دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا منی دیما کتاب انت عہدے گوں پل و ٹیٹکاں۔ کتاب ءِ نبشتہ کار انت میر ساگر رحمان۔ کتاب چاپ و شنگ کتگ انسٹیٹیوٹ آف بلوچیا گوادر ءَ۔ اے کتاب کسے چاپ و شنگ بوتگ فروری 2025 ءَ۔ اے کتاب ءِ چار نبشتانک ما پیسرا گوں شما شنگ و تالان کتگ ات۔ دیمتری نبشتانک ءِ نیمگا رویں، بزاں پنچمی نبشتانک ءِ نیمگا کہ ایشی سرحال انت بیبگر۔ ما ایشی تہا بیبگر ءِ قصہ ءَ شمئے دیما شنگ و تالان کنیں، بیبگر ءِ گوشتگیں شعراں شمئے دیما وانیں۔ گڑا بیا رویں بیبگر ءِ نیمگا۔ اچ شے مرید ءَ پد مہری شاعری ءِ محکم و جلوہ ناکیں رنگے مارا بیبگر ءِ شعرانی تہا دست کپیت۔ بیبگر میر چاکر ءِ گوارزتک و میر باہڑ ءِ بادشاہ زادگیں بچ بیتگ۔ رند و لاشار ءِ 30 سالی جنگ ءَ بیبگر تھرڈ کمانڈر و دری چست و ایرانی بزاں خارجہ امور ءِ کارمستر بیتگ۔ بیبگر سکیں نہ ترسوئیں و مزنیں جنگجوئے بیتگ۔ انچو فیصلہ سازی و دوراندیشی ءِ باندات ہم۔ نلی ءِ جنگ ءَ چاکر ءِ پروش ورگ ءِ سوب اولی تقدیر ات و دومی رندانی اشتاپ کاری۔ انچو کہ شولان گوشیت، سے جاہ ءَ علامت درتکگ، رنداں کہ علامت دیستگ، بیبگر من دل ءَ شر زانتگ، چہ ترندیں مرکب ءَ ایر اتکگ، واگی دست جتنت سردار ءِ۔ چاکر تو چیا بے سار ئے، راجاں من دل ءَ غدار ئے، براتاں من زرے اوگار ئے۔ سردار فتنہاں کوتاہ کن، یکی و دو روچ ہاموش کن۔ سردار فتنہاں کوتاہ کن، یکی و دو روچ ہاموش کن۔ و گرانیں لشکرے یکراہ کن، تو ہم ایوک و تہنا ئے۔ لاشار 10,000 مرد بیتگ، بید ءِ زھم جنیں نوہانی۔ بندنت پلواں پجیا، دیم کنزگ ترا نقصان انت، پد کنزگ پراہاں گران انت و براتانی کشگ تاوان انت۔ میراث تاکدیم 74۔ بیبگر ءِ اے پیسلہ ءِ بابت ءَ رند نی چی گوشنت؟ گوش داریت۔ گوشتگ لہمگیں ورناہاں، ہما زالی نیم توامیں بچاں، براہیم ءَ بگوشتیں زہرا، پاری دہلی ءِ دربار ءَ تحت ما گپتگیں انگارا، تحت ما گپتگیں انگارا، بیبگر گونڈلاں سرہمینتگ، ہندیاں متراسے داتگ، چروک و رجوکیں تیراں، بل و چوردپیں کاٹاراں۔ نی ہمدا گند میران ءِ اشتاپ کاری ءَ کہ بیبگر ءَ را چی گوشیت۔ او بیبگر، ما رویں داواہی، ما رمبان گریں جاگاہی، ترا شریں جہلگے واپینیں و جلے تئی سرا پرینیں، تیراں تئی کشا گوازینیں۔ چاکر و گوہرام ءِ اے وت موتی جنگ ءَ ہر دو نیمگاں بلوچ راج ءَ را باز تاوان رسیت۔ اے جنگ ءَ بازیں سرخیلیں مردم جنگ بنت کہ آیانی تہا میران و میران ءِ وڑیں فیصلہ ساز و دیرگندیں مردم شمار بنت۔ گوہرام ءِ ناما نامینتگیں وتی یک شعرے ءِ تہا شولان اے جنگ ءِ تہا زوال بیتگیں لازوال کارستانی بابت ءَ چوش بیان کنت۔ 64 رند ءِ چوٹ و گاڑینتنت، دراہ منی بیرگیریں کمانداراں۔ من گوشتگ کہ تئی نامانی ملک میران، من کشتگ تئی نامانی ملک میران، پروشتگ من رند ءِ قائمیں دیوان۔ حاجی شیہک و ہومر و بہرام، گوں ہر چہار ہمنامیں سمائیلاں، ہر دو سہراباں ہومرائیناں۔ آسن نوتکی نوہیں بچاں، تئی سریں رنداں مردکشیں حالی۔ او من کشتگ و دبوج انت مزارانی، تو پہر نہ بندئے گوں ہمسریں بیلاں، گوں جن و چک و تنگویں بچاں، پیشا ترا دربرتگ تلیں ملا، میران تئی راج ءِ آہنیں پلت، نوں شوانگی دزلٹے بکن دستا۔ منی سرمگیں گامیشاں بچارینے، ماما سرشیپاں بچرینے۔ تئی جاڑو پہ دوگ ءِ پنڈگا شر انت۔ اینزکا ریحانیں حسن منتیت۔ جنگلا جونگو بیاریت مئے بگا۔ اشتگ ماں بیبگر کہ بجنت شعراں، لانگوی زیمراں بپرینیت۔ کماش منتا۔ چریشی ءَ زانگ بیت کہ بلوچی راجدپتر ءَ ڈاہی چست ءُ ایر ءَ ابید شاعری پڑ ءَ ہم بیبگر ءَ یک ہاسیں نام ءُ مقامے بیتگ۔ آئی ءِ شعرانی تہا گاگیری ءُ راجدوستی ءَ ابید یک جوانیں منظر نگاری ہم است۔ ہمے منظر نگاری بیبگر ءَ ابید شے ءُ شولان ءِ کرا ہم جوانیں رنگے ءَ بیان کنگ بیتگ کہ چہ بلوچی روایت ءَ اے است ءُ پیداک انت۔ گند کہ ہمے روایت ءَ بیبگر چون وتی رنگ ءَ ڈولدار کنت کہ زی منا میریں چاکر ءَ گوشتگ، من جنک سیاہ مارے چوٹوے دیستگ، من جنک سیاہ مار چوٹوے دیستگ، نے کہ من کلان بلوچیاں، من در ءُ گوات بنداں امیریاں۔ بادشاہ ءِ من گندگ ءَ گٹاں، سیہر ءُ جاتو دل حکیمتاں، سر گنوک بیت ءُ دل منی شیدا۔ من چمد مردی توکلے کرتگ، 44 ٹک من اشرفی زرتگ، پر وتی جامی کیسگ ءَ شپتگ۔ من بور یلا دات گوں نگرہیں سنجاں، دیم پہ ما لال ءِ گواتگر ءُ بجاں۔ من ہپت پسیل تاجیلی بگوازینتیں، گپت منا چوکیاں ہملیگاں۔ من دست وتی جامی کیسگ ءَ برتگ، 44 ٹک ما اشرپی کشتگ۔ منی زرش زرتنت ءُ راہش چوشوں دات کہ ہپتمی ماڑی انت گل ءِ بالاد۔ نی من دو ہشت پانچیں کبواں برز باں، آہڑاں باں گوں آہنیں کبلاں۔ پر منی پادبرمشاں مزاریاں۔ عرض کتگ ہاؤ دروشمیں لالا، کٹی یل دات گوں صورتی بوپا۔ لال شت ءُ نشت من گواتگرے توکا، یک گورے نشت ءُ دنت منا جوابا کہ ورنا تو کجام ہابنداں مجانیاں۔ زاناں تو منی جود گوں کنواں نیتگ، کنواں 10 مردے نہ بیت دیما۔ منی جود ءِ چوکی ماں نیم شپاں گردن، ناگہاں سالونکی سرئیت گندن، گڑا تیل ءُ میٹانی چوٹویت برن، من کلاتی دندانگی درنجن۔ گوشت من ہاؤ دروشمیں لالا کہ من جود ءِ چوکی تئی نیم شپاں دیستاں، من جود ءِ چوکی تئی زر پراتاں۔ نی لوٹت گلا دائی شتاب کاریں، روکی کت ہندوئے شمالانی، گوشتگی پر تو چے بگوش بیاریں۔ گوشت شدیکانو نے کہ تنیگاں پہ زری زرمرگاں ہوائیگاں، من تئی بالاد ءَ تباہیگاں۔ کیت شتابی ماں منجوئے پشتا، سیر وار ہر دو منجوئیں تحتے، منجوئے گوارشتے کتیں، منجوا گوارشتے کتیں ہوری، بوگرنت برپیں چادر ءُ چنی، آ شپا داں کہ ہاستگ باما۔ دلبر کشیت دست ءِ بائیاں، گوں من ءُ رندی چوٹو پاگاں، پادا بیبگر کہ ظاہریں روچ انت، پادا منی جود ءِ آیگ ءِ وہد انت۔ دور بکن چپیں گوادگر ءِ تاکا، تو وتی سالوکیں سرا پاریز، ڈیل مئے بلے شدتاں کپتگ۔ ما جواب زمزیل ماہپرا داتگ، اے ہبر ہیب انت پٹلیں رنداں، چو منا لجانی ہداونداں، چو منا ماتی ءَ ننازینتگ ءُ دائیاں لیلو لیل نچنڈینتگ۔ من ہردیں تئی جودا زہرکنیں گنداں، تئی شارا وتی کیسے پلوا بنداں۔ گوشت منی مہلنجا دنانیگا، شر بچارت کہ دنزے پیداک انت، دنز منی جود ءِ ڈکمیں بورنت، کیت من نزیک ءُ گورے داریت۔ توار جنت نانوار ءُ سپاہیاں، شر بچارت کہ ساہگے رستگ۔ اژ منی بادگیرا بلورینا، اے کجام گمنامیں سپاہیگ انت؟ دات جواب نانوار ءُ سپاہیاں، شک مبے بیبگر انت کلامانی، باہڑی بچ انت زیر تبایانی، چاکری ملوکیں گوارزتکیں، میر منی زہر گپتگ ملک میری۔ میر منی زہر گپتگ ملک میریں، ہر گورا ترینیت وتی کودا، کہ من کشاں بیبگرا نوابینا، رند سردار ءُ جور جوابینا۔ میر منی روا انت مزن مریں، پہ وتی ناموسا بلوچیا، داتگ من جاڑوئی رمگ باریں، ہر دو ملاہی بتکگیں شاہجو، باہڑی کرزیا چرنزینا، انگت گرے مئے پاد ءِ چڈرا بستگ۔ پہ وتی شلوار ءَ بلوچیا من سرا چتریں لیڈہے داتگ۔ مالوں پہ لڈوکیں جناں داتگ، نیکہ تاراجی لشکراں برتگ۔ کماش ءِ منت ءَ۔ بیبگر ءِ ہمے سربری شعر ءِ ازمی جلوناکی و منظر نگاری لائق سیل انت۔ اے شعر ءِ جادوئی اثر انچش ترند انت کہ وانوک و گوشداروک ہر دوکاں وتی نیمگا کشیت و ہمے مئے روایتی شاعری ءِ جوانی انت و بیبگر ءِ امانت داری ہم۔ مئے کوہنیں شاعری ءِ مستریں شری و خصوصیت آئی ءِ پژدر ءِ ہما منظر نگاری انت کہ آئی ءَ گوں ہزل ءَ پیوستگ و آیان انت۔ بیبگر دری ذمہ داریانی، بزاں خارجہ امور ءِ مستر و سپیری بیت۔ نلی ءِ جنگ ءَ لاشار ءِ دستاں چہ رندانی پروش ورگ ءَ رند بیبگر ترک ءِ ہرد و لشکراں پہ کمکی دیم پہ کندہار ءَ روت۔ ہمدا زانگ نہ بیت کہ کجام سبب ءِ پشت ءَ بیبگر گونڈیں مدتے ءَ کیز کنگ بیت۔ روایت انت کہ بیبگر یک وشگٹ و جوان بالادیں مردے بیتگ۔ اے کیز ءِ کوٹی ءَ وتی شعراں پہ وشگٹی کہ جنت، گڑا ایشی پرسوزیں توار ءَ ترک ءِ ارد و لشکر ءَ بید ترکی جن ہم لوگاں قرار نہ گرنت۔ گند ہمے شعر ءَ۔ بیبگر ءِ شعر ماں ترک ءِ کیز ءَ۔ من شتاں نیمونے دریں شہرا، حاکمے زوراکے منا ترت۔ کل کنت کئے مئے ملگی ڈیلا، تراس کتگ سرمستیں منی ملا۔ مل شلانا ہو من نگوشانا، ما نظر کت گوں رتکگیں چماں۔ اژ منی دیما سیاہگے رستگ، سر منی کپتگ حاکمی کیزاں، بادشاہانی تاڑ و تیلانکاں۔ شپ پرے دوروکاں میاہاتاں، روچ پہ باندی بستگیں مرداں۔ من دعا کت گوں ستکگیں ڈیلا، شاہ منا رکیت حاکمی کیزا، مولدے آزاد کنن چلی و گورما حیرات کناں نیمے، میڑاں سورگوشیں گرانڈ شاہی و مادی چو گنگریں جڑاں بستگ۔ کپتگ و سیتانی جناں شعراں۔ لہ جننت ترکی جن شپی پاساں۔ گریہ کشنت و لال منا چارنت، زرگری سہتاں پیش منا دارنت۔ گنداں مئے بالادا بلوچیا، ہے ہے و اپسوز ورنت جانا۔ کہ بیبگر تئی بالاد نصیب باتیں، گریہ کشنت و لال منا چارنت۔ گریہ کشنت و لال منا چارنت، ریس وراں بنت چو یک زدیں ماراں، چو تپوڑی ہیں مردمے نارنت، جست گرنت مہگونگ وتی جوداں، گوں وتی ہاریپیں پت و براتاں، چو گوشنت ترکی جن وتی ازماں، اے چہ کسے کہ من شمئے کیز انت، بوج ہمے بندی ءَ بلوچینا۔ کماش ءِ منت ءَ۔ بیبگر ءَ بلوچی شاعری ءَ سرمستی ءِ یک انچیں تامے پیداک کتگ کہ مارا ہمے تام ءِ اندر ءَ وتی شخصیت ءِ برز و جہلان و غم و اندوہاں ابید وتی دوستدار ءَ گوں حب و واہگ ءِ ڈکھ ءَ ہم بوجان کنت و گوشیت۔ بیبگر سرمستیانی نام انت۔ تاریخ یا ڈاہ سرمستی و ڈکھاں دیرا جاہ انت۔ اشانی وتی وتی سنگ و وتی وتی موسم انت۔ البت یک گپے است کہ بیبگر ءِ توامیں شاعری یکیں سنگ ءِ تہا انت و آ سنگ انت بحر متدارک مثمن سالم، فاعلن، فعلن، فاعلن، فعلن، لیلڑی لاڑی، لیلڑی لاڑی۔ بیبگر ءِ سدو ءِ سرا پر بستگیں شعر۔ زی منا میریں چاکرا گوشتگ، است ہمے لاشارا جنے جوانیں، شر سر و بے عیب و کما میانیں، عیبی مان نیست ماں مود و دنتاناں۔ شیپگیں پونزی من لبا سوار انت، قدہیں چمی بامی استار انت، جتکگ انت بروانی سپاہ دار انت، جیگ و پندولے کیچی گلکار انت۔ بلے عیبی ماں پادانی لگوری انت۔ کیت ہر رو ماں سیٹھ ءِ دکانا، سیٹھ ءِ دکانا مسک ءِ سوداہا۔ سر منی بیراہیں گنوک بیتگ، من وتی اژنال از چداں بوتکگ۔ سئے زہیں گلمے من بہ ٹکارتگ، پشت من پہ دیوالے تکہ داتگ۔ دیر نہ بیتگ یک ساہتے گوستگ، دلبرے پادینکاں توار زرتگ۔ من سرا سیاہیں مولدے کرتگ، مولدا گورموشے منا داتگ۔ لال شت و دکانی بنے نشتگ۔ لال شت و دکانی بنے نشتگ، من نظر شانک دات بارگیں ڈیلا۔ کشتے پنچ زر مسک بہا زرتے۔ مسکے مینتنت ماں زرگری تاسے، یک برے تام و لذتے گپتنت، گڈ وتی گیوارائی رہا داتنت۔ جیگ و پندولی ہر دو پش کپتنت۔ نی سر منی بیراہیں گنوک بیتگ۔ کشتگ من پنچ سور مسک بہا زرتگ۔ مسک مینتنت من کدہیں تاسے، یک برے تام و لذتوں گپتاں، گڈ بروتان و برنگریں ریشاں۔ چیزے ماں بورے ٹٹکاں مشتاں، آ دگہ زرت و مولدا اتکاں۔ تاسکے دیم من مولدا کرتگ، مولد گوں پریں کندگاں رپتگ۔ بی بیا جست چہ میمڑا گپتگ، اے کجام مستانیں گنوکیناں؟ چو جواب داتگ میمڑیں مردا، باہڑے بیبگر انت بڑایانی، چاکری بلوکیں گوارزتک انت، دزرسا بالادا مرنجینیں۔ نی لوٹتاں شہرے چنگ جنیں گازی، چنگ جتن چنگانی ہگازیاں، شعر جتن بیبگرا نوابینا۔ شپ وتی گڈی وعدہاں اتکگ، شپ وتی گڈی وعدہاں اتکگ، سر منی بیراہیں گنوک بیتگ۔ چو من گوشتگ گوں ہگازیاں، بیاہت دوستاں یک پندلے سازت، بندت مئے آسکی کدہیں چماں، دردش مانیست و زیادہیں ارمان۔ چم منی سوریں شدہ اش بستن۔ گوانک و چیال نی میتگاں رستن۔ جست کتگ ہلکے مہتریں کاڑاں، چی بیت شمئے ورناہا گشوکینا؟ گوشت ہما چنگانی اگازیاں، گپتگ مئے ورناہ ء دوئیں چماں، دردش مانیست و زیادہیں ارمان۔ دیر نہ گوستگ، یک ساہتے گوستگ، مولدے دارواں ہمد اتکگ۔ گوشتگ من ٹیہ و مولدیں زالا، دست تئی ترند و چم منی نازرک، چم نہ سگت تئی مولدی دستاں۔ تو برو وتی بی بی ء سلام سر کن، چو بگوش بی بی ء تلاہینا، بیا سری سودا ء بکن گوں من، تئی سرے سودا ء دیاں 100 سور۔ مولد گوں دارواں پدا رپتگ، شت وتی بی بی ء سہی کرتگ کہ بانک ترا بیبگرا سلام کرتگ، گوشتگ چو ورناہا گشوکینا کہ بیا سری سودا ء بکن گوں من، تئی سرے سودا ء دیاں 100 سور۔ مولدی کوشاں شر ہدب داتگ، گپتگی دست و راہ شون داتگ کہ ترا دوستیں گوں وتئی واپین۔ دیر نہ بیتگ، یک ساہتے گوستگ، دلبرے پادینکاں توار زرتگ، بی بی گوں دارواں ہمد اتکگ۔ من وتی ایسی سر نہ رنجینتگ، چہ بیانانی چندنیں زیناں، چہ جنکانی کاگدیں لنٹاں، چہ امیرانی نیاد و دیواناں، جروں پہ بورانی بہا گپتاں، گراں بہائیں چہ میمڑیں مرداں۔ جروں پہ بورانی بہا گپتاں، گراں بہائیں چہ میمڑیں مرداں۔ ہپتگی شنگینتاں وتی جانا، داتن من چروکیں ہگازیاں۔ داں منا ہامندے نظر نیکن، چاکرے سارتیں ساہ منی پاگن۔ کماش منت۔ اے شعر ءِ تہا بیبگر ءِ عکس کشی وتی ازم ءِ کمال سیمسراں سر انت۔ اولی گپ ادا مارا اے گندگا کیت کہ آئی ءِ کاملیں شاعری آئی ءِ بالاد ءِ آدینک انت۔ آئی ءِ لفظی عکس کشی آئی ءِ تب و شخصیت ہر دکاں چہ وانوک و گوشداروکاں بہروند کنت۔ دومی گپ آئی ءِ شعری حرارت انت کہ وانوک ءِ رگاں یک حرارتے بکشائیت و سیمی جوانی زند ءِ خوبصورتی و رنگینی انت کہ آئی ءِ شعرانی تہا جاہ پہ جاہ گندگ کیت۔ بیبگر ءِ شاعری مئے روایتانی یک انچیں ماڑی یے کہ اودا لبزانی اشت ءِ جوانیں رنگے ءَ بر و بینی بیتگ و آ لبز وتی اصل جاہ ءَ فٹ کنگ و نادینگ بیتگ۔ لبزانی جوڑ گوں یکے دومی ءَ انچو گرفت دئیگ بیتگ کہ زمانگانی گوزگ ءَ پد ہم اشانی سر ءِ رنگریزی ءَ کمکے ہم پرک نیاتکگ و مرچی ہم مئے دیدگاں رنگانی درے بوجنت و گوشاں گوستگیں گیرانی ٹلواں مانگیجنت۔ بیبگر ءِ کندہار ءِ شعر۔ کندہار یک روچے اناگاہا، من جلگہ ءِ سیلا بیتگاں راہا۔ آ امیری ءِ ہند و جاگہا، صاحبی دیوان و مراگہا۔ من ملگی ڈیلا کشتگ ہائے، تاکچہاں پیداک بیت ہمل ماہیں۔ لبز فارسی ءَ گوشت منا دوستا، مردی ءَ دارئے بیا بلوچ بالاد، سیادی ءَ داراں من گونا شاہا، زیر سگارا و زریں دزمالا، ایر دات تیل و کشتے بالا۔ گوشت منا بی بی ءَ بہا لکیں، گوں منا شاہا دوستی ءِ سکیں۔ گندگاں حالے گیپت ہناگاہ، ہر دواں نیلیت زندگ و دراہا۔ لالوں چہ برزیں گواتگراں زرتگ، من وتی مل ءِ مرکبا ناستگ، مل بلا زیریں اکلاں زرتگ، 44 گورماں یک شپے گوستگ، آ دگہ روچا منزلے اتکگ، اتک ہمودا کہ راہ دجا بیتگ۔ من ہبر گپتگ لڈگانی آ، اے دو ٹک انت راج بلوچانی، 40,000 رند گوں چاکرا ساری، 30,000 میرالی بہادریں، 50,000 گوہرامی لڑیں تیگن، تو کیا گندے آسر و گیگا؟ جت حساب مہلنج ہاکلیں لالا، چو منا گوشتگا شکر گالا، ہر دو ٹکاں چہ بادشاہ زور انت۔ بادشاہ کئیت گوں نوہیں لکاں۔ جست منا گپتگ لڈگانی آ، پول کتگ مہلنجا تنانی آ، کئے تئی دوست و کئے تئی دژمن؟ من جواب ترینتگ گلیں جانی، چاکر منی ناکو انت مڑایانی۔ گوارام مئے ہونی انت تبایانی۔ گوشت منا زمزیل ماپریں دوستا، بر منا گوہرامی مزار کودا۔ چاکر وت آرام نہ گپت اودا۔ حق و ناحق ءَ تئی وت انت چاکر، تو رہو پولنگاں شریدار انت۔ زرت من گراناز ءِ ہبر شریں، دیم پہ ما گنداوگ مجے تریں۔ اتکیں ما گوہرامیں بلا زیرا، من سلامے داتگ ملک ءَ را۔ السلام علیکم ملک میران، شات و وش اتکت میر بلوچانی۔ کار نہ کپت چندیں گوں تو ءَ دانی، گوں منا ہوار بادشاہانی۔ اتکگاں باہوٹی چکرانا، اگاں تو دارے گوں تو ننداں، اگاں ندارے من راہ ءَ وتی گنداں۔ جہ جتگ گوارامیں لڑیں تیگا، بیا کہ بیاہاتیں میر بلوچانی، گوں وتی دوستا ہیر و خیر و ہامانی۔ بیا کہ بیاہاتے میر بلوچانی، گوں وتی دوستا خیر و ہامانی۔ تو منی باہوٹ ءِ دلا جمدار، گوشتناں درگالیں دپے کمدار۔ ہر دما سیری شادہاں باتے، پہ بلوچیگیں چھترے ننگا۔ بادشاہ ءَ گوں من دیاں جنگا، داتے منا کوٹ و ماڑی شریں، وت شت و کاشیں کڈکے داشتگ۔ نی دمبگ و تالینکی رواں داتنت، آپ اتکنت من کدہی زریں۔ نے من وارتنت نے منی دوستا، نیم من تالانی بنا اشتنت، نیم من زربان بنا ریتکنت۔ وان وان کشان زرت پدا برتنت۔ گوشت منا دوستا کہ ترا چون انت، پترے پرشتا گستت گون انت۔ گوشتگ من ہمجنس پریانا، وارت نباں میرے لنکہ و نانا، من نمک وار باں پہ ہمے ترانا۔ واد حرام بنت و کور کننت چماں، است ات ہمے شارا میمڑیں مردے۔ میمڑا گوشت بیبگر منی یارے، ہرچی تو لوٹے پر ترا کاراں۔ گوشتگ من شہرے میمڑیں گورا، شکلیں وانے بیار کہ من نوشاں، کدہے روگن لال سرموشاں، 100 و پاہے گد من پوشاں، من دو ہشت روچا نشتگاں ارزی، 30,000 زروں لگتنت کرزی۔ نی شور کتگ گوارامیں لڑیں تیگا، کاسدے شکساتگ ہما گیگا، چاکری بارگاہے کتگ سیگا۔ بیا کہ تئی بیوگرا جتگ ٹاہے، چل و چانکے نہ برگی راہے۔ دیر دریائی سستگیں بارے، بادشاہانی گون انت ہوارے۔ بادشاہ اتکگ ہور و ہاریا، جاہ نہ بیت ہیواہاں ہواری ءَ، سر کتگ میریں چاکری ہرداں، رند مڑاہانی بارگیں بوراں، گرتگ بیراہیں دماں مواں۔ و تران کتگ میریں چاکر و گوارام، راہ ندیں ہرد و لشکرا تریں۔ گوشتگ ات من کہ من وتاں چاری، زرتگ انت سنج و زرگریں ہاری، من وتی تیگ و موچڑا زرتنت، رپتگاں ہلاہی ہدائی ءَ، من وتی ملا بادشاہی ءَ۔ اتکگ و ہیمائی کنار گپتگ، رپتگاں من گوں جوہریں تیغا، تیگ من بے چندری چگل داتگ، برتگ ہیماہ ءِ تناب سکیں۔ بادشاہ واب انت ماں سرے کٹا، دست جتگ وابا و کتگ آگاہ، ہا منی رندی وصلتاں چاریت، تو کجام مرد ءِ برنگنیں ورنا، اش کجام گیابانی مزاران ئے؟ من جواب دات چو عاجزیں مردا، من ہما بیبگراں کلامانی۔ اژ منا بیتگ کارے شیطانی، بکشگ میراث بادشاہانی۔ گر منا بکشے من امید داراں، گر نہ بکشے تو تئی گناہگاراں۔ بکشتگ شاہا گل پری مارا، تو رو ہیشی ئیں سرا بستگ، مل وتی میہ ءِ ہیمہی بوتکگ۔ اتکاں ما میریں چاکری ہندا، حال ما رندی میڑواں داتگ۔ چاکر گوں رنداں مصلحت بستگ، لاشار ما گنداوگ مجیں رپتگ، ہپتمی روچا جنگش ما بستگ۔ کماش ءِ منت ءَ۔ پیری ءِ شعر۔ رپتگ و سیاہگواتا سوار بیتاں، دیتگ مہنگے دیروئے نیاما، سومری یے گوں تنگویں ساہتاں، شانک دنت سرواناں سگاریناں، چر و گولت مہ محشریں سیبی، کاتکاں گوں رندی چیدگیں سواراں۔ سنگت گوں مسکان و دری ہانا، دیتا من ہوتانی بنند براں، پرستا من چہ کپتگیں سنگاں، گوستگیں روچانی دہت حالاں۔ سنگ پہ ارمانی دلے گالنت، تو چیا پرسے میر بلوچانی؟ کوارگ ات ہیزا زی کوانٹانی، شکگ ات سرسندیں سگارانی۔ رکگ ات شیرواریں بہانانی، اکل ات زہتوسیں پکیرانی۔ گوستگ انت پیشی ہوت کلامانی، دور نپادار انت مرد و بھورانی۔ دور کلاتے نا تیہریں کوہے، دور پہ ہچ کسا نہ اوشتاتا، مال و گنج ہودا نئے پہ کارونا، نہ دور پرا صدگنجیں سلیمانا، نہ گوں آ سور ریشیں سلام خانا۔ دور گوں گوہراما نہ اوشتاتا، نے منی سردارا کوی اینا۔ نی پیریے چارینا منا گپتا، من بروتان و برنگنیں ریشاں، واہ مئے ورناہی حدیثانی۔ نیم شپاں مسکیں پاد رہاں داتاں، ایمہی شہبان و کتنت آگا، واسوں چہ پنواریں دپاں گپتاں۔ دیرو من ڈگانی دپا بوتکاں کہ باہڑے مڈیا بگاجیناں، برات منا بازیں وصیتاں پلنت، گار مکن وڈیرو وتی مالاں۔ مسترا بنت و باز ترا بوجنت۔ ما نکت ہی رنگیں تما بازیں، مال گوں دست دست کتنت کاڑاں۔ من جناں جوانیناں دیاں پنتا کہ وتی لجاں سک ترا دارت۔ و چرہو شپگردے مپرامیت گوں وتی اوشیشیں گلالکاں۔ پیریئے لولیاں مدیت بچاں، پیریا ہیبے گندگیں مانند، دست لرزنت چہ سیمریں واگاں، لنگش مہمیزاں کمیتانی، چم پہ دیریں گندگاں کوشتنت۔ چہ کماشے منتاں۔ شرپنداں، اشت کتاب عہدے گوں پلو ٹیٹکاں، آئی ءِ پنچمی نبشتانک و شعر۔ مرچیگیں ہاترا ہمینچو، وتی کستر اسحاق خاموش ءَ تا آؤکیں مراگش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.